تمام بدمست آفيسر آهي ڪرپشن جي حساب سان. ٻاهر جا ماڻهو سڄو ڏينهن هتان پيوندا اچن. مان پاڻ ڪيترا چڪر بي فارم جي حساب سان سوشل ماڻهو آهن ايندو آهيان، ڳوٺ جا ماڻهو اسان بي فارم ڪرايا آهن ته هزارين عيب من هڪڙي فارم ڪڍي ٿو. ڇو ته ان جا ايجنٽ ڪهڙا وري ٻاهر بيٺا آهن، هنن کي خبر اندر آ غلطي ٿي ويندي، اسان ٻاهر هنن کي پئسا وٺي سيڙ ڪراياسين. جان بوجھ ڪري هتي رش ڪرائن ٿا جنهن سان ڪرپشن ڪري سگهي. ڪيترائي اهڙا ڪارڊ ٻاهر. ميمڻ ڪرپٽ آفيسر آهي جيڪو هي توهان جي اکين جي اڳيان نظر انداز ۾ آهي ته افغانين جا ڪارڊ ٽن ٽن چار چار لک روپين ۾ هي ٺاهي ٿو ڏي ته اسان جا جيڪي ماڙوئڙ آهن ڌرتي جا ماڙوئڙ آهن اهي هن مهل توهان ڏسندو هتي ذليل پيا ٿا ٿين. ڪاڇن جا ۽ ٻين ٻين شهرن جا جيڪي اسان جي تعلقن جا اهي پنج پنج رات جا انهن جا شام جا انهن جا پنج ٿي ٿا وڃن، ماني نٿا کائن، پوء به وري خالي هٿن سان واپس ٿا وڃن، انهن جا ڪم نٿا ٿين. باقي هي جيڪي آهن افغاني آهن جن کان رشوت وٺي ۽ 5 رپيا پئسو وٺي ۽ انهن کي ڪارڊ ٺاهي وڃن. ڇا اسان جي ماڙوئڙن جو حق ناهي؟ ڇا اسان جي ماڙوئڙن لاء هي اسان جي جيڪو آهي سو نادرا ناهي؟ ۽ اسان جي هيء جيڪو رڪيش آهي اهو اسان جو دادو ڊي جي کي ته اسان جو هتي جي اگر اسان جا دادو ضلعي جا جيڪي به اچن ٿا انهن کي ڇا ٿا ڪن بابا توهان ڊوميسائل پيا ٿي کڻي اچو ته هنن کان ڊوميسائل پيا ٿي ڇو نٿا وٺن؟ هنن جي انڪوائري ڪئي وڃي هنن جا ڊوميسائل پيا ٿي ڪٿي آهن؟ جن کي اسان جا جي اگر اسان هتان جا رهواسي اچون ٿا هتي ڪارڊ ٺهرائڻ ڇا ٿا چون ڊوميسائل پيا ٿي کڻي آ. ڊوميسائل پيار ٿي کڻي دادو وري ڇا ٿا چون ته توهان پنهنجو جيڪو آهي سو رواجي سرٽيفڪيٽ کڻي اچو وري اهي ٿا کڻي اچون ته ڪو نه ڪو انهن ۾ مسئلا ڏسن ٿا ته اسان جو هي مطالبو آهي ته اسان جو هي مطالبو مڃيو وڃي.